نبادل فرقو تردید کول او رد کول دا زمون دا اکابیرین یو طریقه دا او الحمدللہ پاہر میدان کے زمون اکابیرین دا اللہ پاک دا قرآن و حدیث نا دا توحید مسئلے بھی او کا ہر مسئلے بھی دا دلیل و انبار ورکڑ دے او ہر مسئلہ الحمدللہ دیر او پرسکونا او کلی دا آرام او طریقی سرا دا مدلہ مسئلہ مسئلے ہلکے گی بتا سمیر مسئلہ نا کلی شچتے یو دے کے مناظر کی یو دے کے بحث تکرار کی دا دن دا خاطر دا دن دا دیوبند اکابیرین دا زمانی نا را روانا دا عزت مندو ستاسو او دا مہمان خصوصی مولانا سے پتنس کے خائل جوڑے گا دا دیو پا تقریر نمک کے یو دو سدور اشعار ہوئے نا مو چھپا کے جیئے نا سر جھکا کے جیئے نا مو چھپا کے جیئے نا سر جھکا کے جیئے ستم گروہ کی نظر سے نظر ملا کے جیئے رائے حق میں ایک دن کم جیئے تو حیرت کیو رائے حق میں ایک دن کم جیئے تو حیرت کیو وہ میرے اکابر دے جو مشکل جلا کے جیئے الحمدللہ ہم مہمان خصوصی راگل دی تشریف فرمانے لاہوری خدمت کا عرض کو ترجمان اہل سنت والجماعت وکیل احناب حضرت مولانا مفتی محمد ندیم المحمودی سے دامت برکاتہ ملا عالیہ نعرہ تکبیر انسان کامیاب دے اگر کہ دے دا آخرت پا حوالی سا
نبی تباہی و بربادی سر مخامخید ان کے ولی نبی اگر کہ دین اللہ حق کے زلجلال پر اس باقی نبی باقیار و نبی نبی مدرم دیم سوچ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منترہ کرے رہے اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائی القیس من دان نفسہ وعبد المعباد الموت وہ خیال سر اتخذ دے جدید دنیا دے سور زجون دا آخرت دا نخد میدن کے جن دا بار قربان کی دا رسول جو خوش آلئی دا طول من خوش آلو دا حصول دا بار قربان کی دا رسول جو پریشانیانی دا طول من دا پریشانیانو دا مشکلاتو من دا بشکلو دا بار وخند پیشانی سر برداش کی والعاجز من ادبار سرو حواہا و تغنہ علاللہ کم عقل و نبوہ سر اقدرے جی دیر دنیا دا سور زو جن دا بارا دا آخرت نا ختمی دن کے جن قربان کی محترم یو سوچ زماؤ ستا دے یو سوچ دا اللہ پہ عمر صلی اللہ علیہ وسلم را کرے دے یقیناً زماؤ ستا سوچ غلط دے یقیناً زماؤ ستا نظریہ غلط دا ذکر محترم من دا حالاتو نو ایریگو من دا مشکلاتو نو ایریگو من دا ماحول من تاثر و آخرو نقیب بنیاد باندی یو فکر کو نقیب بنیاد باندی یو نظریہ قائم ہو نقیب بنیاد باندی یو سوچ قائم ہو لیکن اللہ پہ نمبر دا حالاتو ننی رہی گی اللہ پہ نمبر دا مشکلاتو ننی گلگا رہی گی اللہ پہ نمبر دا ماحول نا تاثر نا خری قرآن مجید پیغام کئی وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحا پیغمبر جی کم خبر کئی تاسو دا کم سوچ و نظریہ در کئی تاسو دا ردی تعلق دا وحی سر بھی او وحی دا ہر قسم غلطی نم پاک بھی وحی دا ہر قسم خطا نم پاک بھی ردی وجہ نظماؤس تا سوچ غلط دے اللہ پیغمبر جی کم سوچ و نظریہ رکے اگر سیدہ ماہو تاچے چاہتا کامیاب وائیو اللہ پیغمبر فرمائی دکھا ناکام دے ماہو تاچے چاہتا ناکام وائیو اللہ پیغمبر فرمائی دکھا کامیاب دے تصور محترم بیرات چکلو دکیے گئی اخبر زمیر سر لکھ مخاطب شاہ در زمیر در اکساب دفار مخاطب کا اتنا تبوس ہوگا پھر اکمی زلیلی دنیا دا پار چیتا اخیرت تباہ کے اور تو انہیں نیبا نتا سر وفا ہو کی یہ بتا تو جواب در کی نیکی در سر بیاور میں تبوس ہوگا پھر ترنن پوری دچا سر وفا کڑی را یہ بتا جواب در کی نیے نکڑی بیاور تو در قرآن لگ رامخی لگا ومنت قرآن رائے دول باڑی بنتر قارون منت کی سرمائد آرام را گریو بچار خزانوں کجیانی چی پورا لخکر نشوی گرزا ودے دل تیرہ فیرون منت کی متکبرین را گریو چاچی دہا نرب کمن آلا نارے لگے ودے بنتر ابو جہر منت کی بدماشان را گریو بچار بدماشی رو جی نچی تمکیر مکرمی اس مکہ و شریف مسلمانان و باندی تنگرش بیوا یقین انگر بدماشان اندار اللہ اگر سرمائے داران ہم لڑلہ اگر متکبرین ہم لڑلہ من پا غطول پسی راہ لگو ابو یہ پسرون باندی ہوا حدا زمکی تیرا گزار للا ابو یہ طول امیدون ورزو گا دی اگر بخاور کی ملاو شدی وہ مدد تسیر اکسل سو گو جب موتا پسی مبراشی رسر و موہی زمکی تیرا مرا گزار کی زمان اس کا طول امیدون ورزو گا دی وہ خبروں کی بمیلاو سے وہ مغدب بسے ہو سکتے ہیں اور قرآن دفتا حقیقت رہے دور والی قل ان الموت الذي تفرون منه فإنه ملاقيكم پیغمبر ورتو آیا کہ کم مرک میں چتاسو تیخ تک ہوئی بتاسو ایک آواز بدل گی گی اگر نسے تختے لے فإنه ملاقيكم اے برا تاؤسر ملاقات ہو گی اے برا تاؤسر لف اچانک ملاو شی او دے جی کے لراشی اے بیر اچھا زور نمانی اے بیر اچھا بدماشی نمانی اے بیر اچھا طاقت نمانی اے بیر اچھا سب اسم زور نمانی اے دیر پہ سب اسم رکاوٹ نمانی اینما تکولو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ مضبوط قلانانو کی کینا چھو خراشی دے با مضبوط قلاو محل تدرشی آغا زمین کی بری بسرو وجی مضبوط کی دبری روزار کی یا محترم ایک کل زمین کا رکھتا پوست ہوگا بے لاتا جی کہ میں پیسے رکھڑی چاہتا کامیاب ہوئے چاہتا ناکام ہوئے دنیا دار در تر کامیاب پر نظر رازی دین دار در تر ناکام پر نظر رازی
دتوبه دنیا نه بدیم چې رب او چې دې چاو چې دغه شمس ولګه رسات او یاد کړه نن الله ولا نظر کې نظر صدیقي رب استاذي ورته راغلي دي د اجر پرشته ورته راغلي دي د تا چان په تول کې د دې نه تګ دې رب صدیقا نن دې دومره خوشالي کی نن دې دومره خوشالي کی اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائی تحفۃ المؤمن الموت مرد مومن تحفہ دا مرد مومن دا بارٹ دالی دا موتا تحفے دا خوشالی دو مومن مرد تحفہ کڑی آگے دا خوشالی گئی اللہ پیغمبر فرمائی الدنیا سجر المؤمنی و جنت الکافر یوں تیری اتیاں کالا پکیر کی تیر للا اچانک ورد اکلام ملاو سولا مرتبی ددنتے میں لٹک دے ددنتے میں دے رخ سلیدا نندے سمر خوشالی نندے سمر خوشالی گی تو خوشالی بکمہ دا اے مومن چن سمر خوشال دے قسم دے رمی موتان دا سنشو لگے بدے موتان اگیت دا سنشو لگے بدے من بس مرد دے دے بار بشارت دے زیرے دے ابھی اوز میں دے مرد نے یری دینا گلاو گلیوان غارہ غڑے من مرد تو وزیر مرد استفاد کی دے دا تاریخ زمان ماضی تاریخ نزدے ہو جوئی اس دے زمانے کے رسولی دی پسیدے کی دومر مثالوں نے محبوظ دی بے جیلوں نے تلویری بادشاہان نہ آگئے دی لارچے تازو در پٹھو تبو سوکری ہوئے خیلی وقت کی وصا آگئے دی جواب رہے جلو بے ہوش رشو سٹیچر کی وصد لگو اور تیویل اخیلی خواہش دیسا دے تو یہ اپیلے چیئے رہتا رہے آگا چیئے نصیب نہ شکر پاس دن تلویری بادشاہان نہ آگئے دی چوتے نام ملاوی کی اور تے پانچ سینات تری حاضری دے بے ہوش اور ہوزی کی دے بے ہوشی حلق کس کے جر باندے پانچ سینات تو رہے جی یہ جندت دے دندار اور راگلی دی اگر دندار دے جگر پتہ ہو لے گی اور تے پانچ سینات تری حاضری دا بے پاسی کی دے خوش آلی دے ہو جن دا اللہ ہو اندر نارا لگی اور بے پانچ سینات تے پخپل باندے اور منڈ ہوئی اگر پانچ سینات پتہ را اخری اور اخپلائی بے ورزد مجرون ہوں تکے خبری کئی ورطے او دار تیرا شکریہ ستا شکریہ اندتا بزرے سر زمنزر مقصود ترسے گوا اندتا بزرے سر ویسال لمحات نصب کی گی اندتا بزرے سر ویجران ختمی گی خبرے بے شکریہ دا گئی بے خبری غاری تب اخبر را چاہی تو کلچ شہید کی گی یون آنا لگی فستو ورب بالکعبہ قسم پر رب تکابی باندے سے کامیاب شکو اخبر رب ترب ترب مولا جعفر تانیس روید مولا دا علماء دیومن سرخیر تیر شوئے دی جن کی ازادی عزیق مجاہد دی کالا فانی لگر آوال حالات دی اوپر تانیس ریسے پرے فارنا کامیزان مورتا پانسی سزا ہوتے ہوئے رہے ہوستے ویت رہوئے ویلی اپسران دیزو تماشی تراجری ہوئے اگر ایو اپسر سر سپیر ورسر ہوئے اس پہیر اپاس رو کو نجا پر تانیس لیلہ سولے تڑے دی دی ولان رے اس پہیر اپنے لکی رکھت لنا او دو استعزا و توہین پتور باندی نسپیت اور گزار لنا اور نجا پر تانیس لیلہ کو جڑا شولو اس طرح کی اوخ کی راب گلے اگر آپ سر پسیر اپاس سے دو اگر خیال لہو جا پر تانیس لیلہ مرد دے یہ رجاڑی لکا قطر پتوا اگر وہاں مضبوطی گربے والا سلے دی کلے بخبو کی دے بچوں لاسوں میں تنو جڑلی کلے درنو درنو پیڑو ہتکڑو تنو جڑلی کلے جورو زخمنو تنو جڑلی کلے سخت شدن تنو جڑلی من جعفر تانیسری پہ جڑا سنگرزو لو اگا افسر ورد دوئی جعفر تانیسری تروزہ امم وجلے نئی ہوئی لے دی مولا جعفر تانیسری جواب ورکئی نئی نئی ڈرا نئی ہو اپنے کعبہ کی قسم ڈرا نئی ہو اپنی اس داڑی پر رشک اللہ ہو جس نے مجھ سے پہلی اللہ کی راجہ دے دے کہ اے دلے رہے ہوا خبر کر گر کا مسئلہ کم سے زمانہ مخی درم دربار کی قربانی ہو لگا شیخ الہین محمود حسن رحم اللہ دارلوک دے من شیخ الحدیث دے اکلے زمانے دے مفسرین و امام دے دے محدثین و امام دے جنگ آزادی عظیم مجاہد و امام ہم دے زمانی ظلم و جبر دمالتی جیل تنر اس شیخ الاسلام اکبر سفر نام کی لکھی وگی اس پا قرار لگا شیخ دا پانسی کڑا پرابر لگا اگر جی میں سے بڑے مغانی کی
ډېر کله چې دغه سراغله زمونږ دی ولا مو تر پاتسي اډرونه راغله دی وی لښته دا چې په خوشالۍ کې ډېر راغله د دې سبا د جفتري په شمار خوشالۍ کې هغه انګریزانو ته چې کته ولګي افسرانو ته دا خو مولیان خو مرګ ته خوشالېږي هغوی یې د پاتسي اډرونه کینسل للا دا مولیان چې په مرګ خوشالېږي مونږ دی په مرګ هم خوشاله کول مرو وی د مرګ په سلې کولې رب د ژوند په سلې کولې دیو د ذلت په سلې کولې زماره په عزت په سلې کولې او مکرو او مکر الله الله خير الماکرین الله تدبیر د پټولو تدبیرونو باندې چې سلامي د شیز د پاتې کړه دا ولې شپې ډېر چې ودا ولې شی ټول شپه په جړا کې تیر کړل ومن شی په رکوع په خپل کې رښتا په جړا دې کله سجدې په حالت کې رب ته جاړي کله لاسونه اوچت کړي دي جړا کوي ګیرم بند شولا ګریوانم لوند شولو وی ګریوانم لوند شولو زور تر نږدې شو مونږ ته شیخ د شهادت د دغه تاج د حضور لپاره مونږ د روح دی وګند سي حدیث قربان کړی دی مونږ په دې باندې وړي د سي حدیث قربان کړی دی سبا تر شهادت تاج پسې نیږي اوسر مرګ دی جاړي ماته جواب راکړي حسین احمد مرگ دیری نہ جاڑم جن یو زل دے سماعت ریو زل جن قربانی کی سماعت درب دربار کی حضری دا اگر ہم دیر مستقنی ذات دے اتنا نے اگر ہم بے قبول کی قبول بے نکی ریو فرمیل حسین احمد زلکی میں تبنا دادا اللہ تاب یو زل جن دے سماعت قربانی کی رب زل جلالا تو بدن میں سمر اختام دی تاہری اختام بدن کے لئے یو زل جن را کڑے وے یو زل زندگی را کڑے وے رب ہر زل تار پار قربانی دے بیا جن دے کے دے بیا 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 قربانی دے دے تجھے اللہ اسی دل سے اخلاص کو چل کر دے قسم دے درم کر علماء دیوبن ہم تو علماء ہم کے شاندار بازی لگا ہوا تو اچھت علماء ہم کی مجاہدہ نہ کرنا بھی اچھت کا لگ نقش حیات شیخ الاسلام گورا میں سفر نامہ ہی مالدہ گورا میں اسیرانی مالدہ گورا ہم قسم دے تاریخ بہر موڑ باندے رہا علماء دیوبن عزبت و سلام پیش گئی میں تاریخ بہر موڑ باندے علماء دیوبن قربانو تک تو نازی سلام پیش گئی دته مارا چې کله ولا جنجال واچم ته او راځي یا وای دته په یو طریقې سره په لري طریقې سره موضوع یې څه په ورته کې کله مې یو ټول مرده د ایمان د لوګانو نو ورسې دی چې کله چې دې عام مو خر اغلی د ورمه دی او په میدان دی بهر سو دی ولاړ دی کله چې سخت نه بوت ته تحفظ ما لري کله دا او له مای دی ومن په میدان دی عمل کې ولاړ دی او له مای دی ومن هغه دی چې په اسلام باندې ځان ساتي او له مای دی ومن هغه دی چې په خپل سرونو باندې اسلام ساتي سخت نه بوت ته تحفظ گئی اسلام ته تحفظ گئی د جهاد ته تحفظ گئی او خپل سرونو باندې اسلام د اقدار او حفاظت کې او له مای دی ومن هغه دی خپل سرونو پرواه نه کړي هر باطل خلاف خپل سرونو په تړي کې شو دي میدان ته راو بلکی برطانیہ راگلی و افغانستان دا دا وقت سب پر خواب و اللہ دا دیو پر رسول ما تکریو نارا تکبیر سب پر خواب یو اللہ دا وقت دیم سب پر خواب روس را دے اللہ دا دیو پر رسول ما دے مات کریو دا وقت دیم سب پر خواب اگر امریکی بشکل کے آگلے ہوں الحمدللہ دا پرکی غرور و طاقت
اگر اگر طالب و مجاہد خود رام دے دے ان پسی لنگ سر واپس سکیر فرسی کئی روان دے اور انشاءاللہ ہم قریب مدلیات تماشا ہوئی کی شاہ پریکر افغانستان پس مکہ بان دے افغان دس مکہ نا روس پشاف دے پسی لنگ سر پس شکست سر پر اسوائے سر واپس والا اور دا افغان پس مکہ بان دے اوزر بیان اسلام خلافت چندو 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 ورزم قبر وحشتون تب ورزم قبر یہ واضح والی تب ورزم قبر وحشتون تب ورزم پتہ ورتا ولگی دا اخوا پسر سو کلاسی خودون کے نشد دے اخوا سو مددگار نشد دے اخوا سو کمخوار نشد دے اخوا سو مدگر نشد دے من بیم بے بسی پانت کی مخی تو یہ گبراو دے اخوا تا جناس دے ہوئی تب پتر کٹور و مرتبہی تب روان دے بیم سر شکے والے بیم سر شکے والے ویم دبی بسی وقتی توی دیم توی تباہی و دا حلاکت و دا بربادی پدر خطرناک سفر باندی دیر و سدیگی اللہ بی من دگر اسی انجام نو سا کہتی ہیں ویم اگران جام استاسو مخی در یو دا دنیا دار یو دا دندار آسو دخبر زہن دا پارا او دخبرو بچو دا پارا کمن جام کو خوی دا دنیا دارو کر دندارو چاکو خوی دندارو اترمو دینی مدرسی مون دگر خراب انجام نہ بچ گئی موستا بچی رہی تباہی نہ بچ گئی تاسو گوری ستا بچے دے دلتی بے تکلیف دے دا تکلیف دا دنیا برداشت کوئے دے شئی برداشت کوئے دے شئی نشو برداشت کوئے دے شئی تو خبر ہو کر دا بچے چلی دیدار جو نہ کو دے بچی دے جی اللہ اور بنا کو دو دے بچی دے جی صحیح عقیدہ نظریہ اور بنا کو دے تو جی بیانا رہا خبر تخور در آپ دیکھے خور بیارے بیابل دیزی را تباہی سنگ بردہ شے بیابل جہنم آگا ورون کی را بچے سنگ بوری آل تو بدا سنگ بردہ شے دیو جا رب عزت جلال ہم کو دیگی رکھ جائے لبا چون دنیا خیستا تو ما خیستا جو وزن دی وما من دابت باللہ دیلہ اللہ رزق ہوا رزق وعدد دنیا وعدد اللہ رستی را اسو من اخبال اللہ نکی روسه کو یو سپنی کتل چې دلوی نه منشي یو مګه باندې کتل یو پښو باندې کتل چې دلوی نه منشي چې ته له تو الله دې څخه ورته کوي سبا چې چې عالم شي دیندار جوړ شي به الله دې ته عزت نه ورکړي بچی د اخرت د تباهي نه بچي یا ایو الناس هو انفسكم واهلكم نار وقود الناس والحجاره الله مونږ ته حکم کوي خپل ځان او اهل او عيال اگر بچی دید آخرت تا ہوئی تواہی و حلاکت تا بچی عمر بن عبدالعزیز رحمہ اللہ نمی دنیا نزیاد مادی حکمرانی کر رہی کہ لیچے وہ بات کی گی تو مدینی مرحوری اولی روی مالدار سرے سر تناستے رکھتے میرے امیدی دنیا نزی بچو تریس پر نخو اگر ورطا ہوئی وہی حلاک ماں سر زون نچ بچو تے پر نخو بہرام و رخبر ہو دو بخجو آخرت نچو تواہ کرو رکھتے میرے امیدی وسیعت ہوتا زمان اخبر مال میں سے اسے ستاں بچوں تھا اور کیوں اور جی ضرورت نشتہ رہے اور دی ولی نشتہ رہے اور تو بھئی مان اخبر بچوں تعلق دا اللہ دا دربار سر جوڑ کرے دی کہ زمان بچوں دا تعلق اور ربی تب آہان وہ ساتھ دیو کی دار ہو کہ زمان اللہ دیر دیر کی ذات دی زمان بچی بن جائے کہ انشاءاللہ لیکن کہ زمان بچوں اگر کر پریخ ہو دو کہانا بھی تو تعلق کے ختم کو زمان بچی بیدی نشو کہ زمان بچی نے دی باتیں پروان اشتے خود کار دی مستقبل خود دا عمر بن عبدالعزیز رحم اللہ دے یو یو بچے پر استرخان مادے روزانہ لکون و میرمانہ اوزر کے دا اور اچھا جو ان خبر ایک والے دا مرماندار دا دا مستقبل خود دا دا بچو مستقبل کی دا مدینی منوری پر خزو تسوال کو خیرات دا ورد
بچی با دیندار جوڑا انشاءاللہ انشاءاللہ اور بچی با دینی مدرسو ترافی گو انشاءاللہ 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 ما شما کوئی درس مجرام اتری با دیگو انشاءاللہ انشاءاللہ اللہ درمو تاسو امانات سی سن ریز من تبیلی رو نیدی لہوی سر تعلق و سر دیجا اور جن دو سیدنی برا ورکی لہوی سر لگیر میکان خریدی زمان تبیلی رو یو تب کو ردی خراب چلی ہوئی کو یقین و قدار تب کر اسے تو میرے جوان پر خراب چلی ہوئی چی دیو دین خرسائی دیو دین سودا کری دیو دین مزیمہ میں توڑ بلان خو رہی توڑ رسومات و طرف تو امت عبلی اوی نا توڑ اوی نا کائنات پیدا کری اللہ دی خوچھلے اوز بابا جا ممہلے پیدا کری اللہ دی چلے سو سو کے سلے اللہ تبلیغی جماعت والا ماں اتا تا لگوئی اخیدہ دا جوڑا کرا ہر سکون تے ایو اللہ حافظ مخلوق اس نشی کے والے یا ایوہ الناس انتم الفقراء الاللہ تاسو تون اللہ تم مداجے ای ابسست اللہ بزر بلا کاشف لہو اللہ ہو اللہ دربان تقریب راولی منسو کے اللہ کرون کے نشت دے کائنات کی دور نبی ہستی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا لیکن نبی علیہ السلام تم اللہ ہوئی قل ورتو ہے پیغمبرا 29 وفارے کی موجود تھی قل ورتو ہے پیغمبرا لا املک لکم ذرا ولا رشدا استاسو نے مالے تے نبی اور نقصان مالک نے ہوا استاسو نے تقریب میں سب نے سوالے استاسو نے خیر میں سب نے سوالے اپ کا رسواب ابھی ہر سے مالک سو دے سو دے سو دے جماعت دے یا تو سنی دا مزاق دا ونی کی زمان میں تبلیغی جماعت کو مخالفت کی لا اللہ والا کرنا پورا دنیا تا دا رسول دے پورا دنیا کی دا قاتل کار کے پیسا قبل لگے جس طرح خلے اور سر اچانا سواڑی نا پھر وہ روز اسمان مالی رہے ہو کر آگے ہو ماں تکر بجا کسے کے والا اگر تب لے گئے نا وہ خوالا ماں تبی پاس ہم لوگ کی 10% مسلمان آنے اور 10% کے 7% خلق آگے کھا دیا نا تو 7% مسلمان اندر اسلام اور تاگیر پرمینس کی تمیز سے وہ مشکل ہے ماں تے رسول مشتر ہے جب کار گیو لہتا بیری من گیری راشی دیو بکی اخبر بس مطابق کار کئی لگیا دی رہا پورا دنیا کی دار لگیا دی رہا بری بار اسو کے جب مخالفت کئی ناسی رب آگر ہے جب دین پر ہم مانے پیسے گیٹ اخبر گیر رہ ساتھی نظر مانگا گا رب اور اول والا بھی بس دیو کسی طور تو رسم رب اور اول ترہ جمع شی آئی کسو کی گنا پاکی کسو جب بیر اسے دیگی بس طور دینے پدی کے بیر تقیم نوے رکھی گی نظر سو کے دعاق کے شکیو ورمان نزان ساتھی تبلیغی جوان سر اللہ تعالیٰ ساتھ انشاءاللہ برمو جا دینی مدرسی در اسلام آخر نہیں پہنچی گی انشاءاللہ اول عزیز دینی مدرسو سر اللہ مالی تعاون کرو انشاءاللہ اس کے پتی پورا دنیا کفر لگیا رہے دینی مدرسی کمزوری کے او باقی کی روی کوشش ہے مدی وقت ادارے شہر مدرسی مالیات بنی کی زین پیسہ را جی ممبئی انشاءاللہ خبری مدرسی آبادی سب تو انشاءاللہ ہر سڑے بڑا عظم کو ہر سڑے بڑا عظم کو جی زدہ سر روپے خلو بچوں تے گیٹم حلال روزی مدی کی بدو سر روپے سر مدرسی سر وقت مورانے سے تو تمہار پانچ تاریخ تھا دابا کواسا انشاءاللہ ایشیا دور نبی یا ربی مدرسہ ری کتا سو رہی ایشیا دور نبی محدث عرب اجا استاد محترم شیخ العزیز احمد محمد ادریس صاحب دام برکات اللہ علیا در عرب اجا دور نبی و خلی محدث دیر بابا جی سے مقبول اللہ و ویسے دور نبی محدثین یا کراچی شیخ الاسلام حضرت مولانا مفتی محمد تقی عثمانی سے دام برکات اللہ علیا پوری دنیا شیخ الاسلام نے عرب شیخ الاسلام مری عجب مری پورا دنیا ہی بڑھ گیا حضور ہے اللہ تعالیٰ کو مقتا تلا برک کرنا امہ ویدہ روح حقا کیوا رہا نکوئی گی مخورا محرس دیر بابا جیسے محبور اللہ بابا جیسے نکوئی گی شیخ ادریس سے نکوئی گی شیخ الاسلام سے نکوئی گی نٹولی دارو والا نسو کوئی گی مجھے عزیز نے مزدوری تولی بہر بہر
अंदर तबारुन कारोबार के और ये स्पीड रोमांच पसंद मांग दिलावाल से जब हम दिन को मसलों की बात दिवाने शुरू की तो पता लगा सियाप कर पाते मातम पचार दे चावल जाम रसोवा न पीएगी रसियुख न पीएगी ताऊ न पान न पीएगी ये उपारान वाली स्पीड रसो पीएगी अभी इसमें मसलों में तक कार्टून से दे ये स्पीड रोमांच पसंद के लिए आज मसले आज शुरू की उमारकमान तब पाकिस्तानी न्यूज़ वाकिंग तभी बन गई वर्तवी तब उस अपने तब वाकिंग पिकर पर बोले तब भारत को दुनिया के मुंह सल अर बढ़ा लगा खर्च कर सल अर सो बोले पैसे ही बेची हो मैं पैसे नहीं बेची हूँ जब फिर आप बराबर लगी तरह तो तुम्हें शागर दर्दी से नमाज दे वे तो जैसे रिपोर्ट पर कड़ा होते लामीन प्रोफेसर ऐसा होते जरा से जो उसकी कमर लोड के रखा हुआ है आधा दे वे हमीन प्रोफेसर है मतलब ये सिंह वाले प्रोफेसर है बेना वाले तो ये और मजहबी मोड़ रहे हैं।